oolijiray magaalada gudaheeda muddada ay rakaabsan ayaan isla markaasina ay sugayaan rakaabka iyo xamuulka tirada badan ay qaadaan. Dowladda hoose ee magaalada Hargeysa oo ku jirta habeynta iyo kor u qaadida bileecda caasimada Hargeysa iyo sidii loo yareyn lahaa samxadda gaadiidka tirada badan ee buuxdhaafiya suuqa weyn ee magaalada Hargeysa ayaa waxaa ka soo rartay istaamadii kala duwanaa ee magaalada gudaheeda ku rakaabsan jiray in ay yimaadaan daafaha ama dacallada magaalada. Waxaa afar istaan laga sameeyey afarta jiho ee magaalada Hargeysa. Waxaa maanta meyrka magaalada Hargeysa Cabdiraxmaan Maxamuud Caydiid iyo agaasimaha waaxda arrimaha bulshada Khadar Yuusuf Cali ay xildhibaanmeereen xarunta istaamada guriga ee magaalada Hargeysa. istaankii la odhan jiray istaanka burco ee ku yaalay fooqa xaaji afalluuc wajahadiisa galbeed, kabacdi markii in badan qayladhaani dhacaysay fooqyadanaasi ayuu sii kordhiyey weego dalaantina aada u soo tarantay. Maayarka iyo maamulka dowladda hoosena aanu u adkaysan weynay waxay noqotay mar haddii la helayo dhul dowladdu ay leedahay inaan amarka qaadano noqono ciddii ugu horreysay ee guurta bilaa qarash, bilaa askari, bilaa waxba iskeed u guurta, annagoo ku kala qaybsan dad bulshada iskugu yimi oo aan ahayn dadkii ugu fogaayay dee Hargeysa soo galay, kii beledweyne, kii gaalkacayo, kii garowe, kii burco, intaba isku dhanna. Waxaanu saacad gudaheed isla qaadanay inaanu goobtaa lanaga helo aanu tagno. Si kastaba ha u dhacdee, maayarka waxaanu ka codsanaynaa warxunta shirku waafadan yahay. Dhulkaa iminka aanu degannahay ee aanu degnay inaad noo bayaamisid inuu yahay dhul istaano oo gaari lagu kiraynayo guritta ka maalin aan laga guurayn dowladdu leedahay ninna dooni maayo doorinu ka dhisin muqaaxi ka dhisan ina dooni mayno gaariga u baxaya meesha la yidhaaho jabuuti hadduu yimaado raallamkana. Laakiin inaan cid kale oo deebuul iyo wax la mida iyo meherado midna aanay noogu iman ayaan codsanaynaa. Taa marka lasoo dhaafo halkani dee bakhaaradu weli ma soo gaarin. Magaaladu waa lagu baahanna, madax iyo mijaad u leena, shaqo guddi baanu leena, xeer hoosaad baanu leena, wax iyaga waa dhammaystirayn. Waxa weeyaan tii aanu keensano ee lagu wada shaqayn karayo dee in lagula shaqeeyo ammaan ahaan iyo bilic ahaan iyo wadda ahaan mid kastaba noqotay oo gacan iyo garab aad nagu siisaan. Meesha iyo cid bil aadan aanaan si daba taagin gaadiid iyo dowlad hoose ay noqoto wada shaqayn fiican la yeelan. Dadkii naga dambeeyey ee kale istaanada anagu soo reerana malihin, daayana malihin, laakiin tala waxaanu ku siinaynaa ninkii helaya maalin walba kii aanu dheeli u sidnay saddex shuuna adkaysan waayo gaadhigu horyaallo oonu istaanka ka sii maqnayn. Dee ninkii dhul dowladeed helaya dee ha isfududeeyo. Baabuurtii ka baxay jeeday batan fiis horteed iskuulka yaawna dowladda waxa soo qaday oo loolay nadaafatay waan ku raacsanay shacabkii oo lahaa way mahadsanay dowladda. waxaa jira warqada ninkaa la jaraa arkinay anoo warqada meelna ugu marto la jaray
dadku waxay ma ku beeyay qof furmo xul qabtaan wax loo dhiibo oo adkaysta waxa weeye nin fulan oo soo warqad uu soo gooyay marka qofka gaadiidka wato oo kac oo kooy ka cusoo weyn horti loo gooyaa lagala taayn gaadiidka xanaanaha ka baxaysi halkana waa nin halka qudheeda aad nagu fulooday baawtu laga wado masaa soo saarta ta taayn kursiga ma xiraa meel halkana ka siiyay balaaran la geeyay هذا غير هود كمان ده نهيه ريسك بحاجة سنو هود كمان نهيه كم حتى بقول يا مرة أنت فهم مرة هلا كم حاولنا بس يدي تذكر أوامر تلاسيين إلى إذا تاج استعمل رزق أيه إلى إذا سلم لك تك أنا روح أقدومي واحد قال ما استعمل يا واحد شوية واحد بعدي على جن وأول مرة لك يجيب الله يوم وأربعة قرية صعدة وعن يجا يا سلاح نوشا قولي يا تي في كار كتان إلا وشا قولتان ومرا رجع إلا سكتان وشاسي دي ولا ستحي والسلام عليكم ورحمة الله وبركاته والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم ما يرك على اسم الله لما نذكر الدنيا فراتي شعيد فراتي كل شيء على جلد وصي لما نحبناها كتير يو كادد ليلة عاصمت الجديد كوبينة عاصمت كارهان بريغا السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. كنتي ما تروح في الحلو إنه إن وما تماير في كسرية هاي استان كي وهرية استعملي وريكت الكسوس على عاصمتها إيه قبلتي تجمعي كتبك وحماير كل واقعي أو هرم ميديا هم ريي لما الجديد قبلتي تجمعي كتبك إن مجالد كل واشي لما الجديد كبريغا واحد لو استي قوتنا الكسرية هاي مسلخة ما كاهدين عيدا هذي عاصمتها. كرتي قاعدين كهود كوب ح واحد لوك شيء إيربود كا كنترول كإيربود كدين إس قاعدين كقبيت كا كنترول كا بورت كلاشة سيدو كله قاعدين كوقوي جنا بيرتين آمين ما لا إسكتشرا وطلع ليه كاي وطلع كله بقول كتو كرتي قابا سو قابا كهابون قاعدين كعاصمة دا وح إن ورجلين تا يو شرب كي كوسلتيشن كا يو حاسوي صور مالين يدو كديه دمر كان لقوا احترامي إلا بتشو كتب نمر كان ميديا ورجلين لقيسني وحي تا كتب بيني كرتي بابلا أو كلام مثلاً في جاي في مصر أو في السعودية وما ديو حواد أو خشوع وواحد فهدوا إنه إن هو مش جاي في مصر هلا نفنت جاي كعاصمة نوع كستاي ما ملادي كوري ما يفعل عاصمة دي كلها تيجي كو ويسكتين إني ندمين جاي كفنت لقومي كوريسن وأمريكي كوريسي أو أنماط أنا جو متدير تقول دوسي شوية أنا وسط حرقة يعني أي ما ملتوه هو سكوب ولستان إن ندامتي كاريد أما استعمالي دمي دلو ساري أي هير كلا واحد مركار كنوغو مهدنا قينا ولو دو مركار بلد دخوال قادم السا أو استعمال دو باريقا أو هاو كالكي إيو مقران سامبر كورو والاستيريدي خمتي مركي دو بلاكي ورقو هشي وانا أقبالين سو تشيدين تي إي أواميرتي دوريدا سي شرف لاني ما تهل كاوي مادي خمتي كاريد كاسي أو أي هاو كلادا كخيب قادرين أل كنوغو مهدنا قينا خليها إذا كترات كذا فيس الفيس خليها لانها يسر كان كالكن أكتر يتاقن فري ورنت سخيين ككوبك انتي قاد بيوش غيري شغالة دولة وصبا وحان القاديد كان لغا صور راي قوابك للدول والله بيه طوان استان اي ملك وراي كاقنان شرينا مقاردنا عيدي بايو خنتي وعكمي دا استان كي حمر وبيح شري استعمدي برعاية لاسعانو دي عيرقابو مراقا هودك قاديكي وبيح شري قاديكي حدك تيجي شري ميقاقها استانكي ضرور بيح شري عداد لي أبوكور يعني السيدو كلاي استعمدا قلبيتك و إما كنت اللي تعبتي لالا بيه تمان استان و ناو طوق عاسبو دونا يعني قاديكي وو كتره وو كتره لكن إما كواحا هير قريبا قاديكي وو بينا لما ان قاديكي ريرانا و إما قاعدين كي هودك أو إذا أنا نو تونك كسرني إلا إمك قرتي لو استيميتي مالاي كتير إنه نقول هاي كعنتها أو ولكن سديدات أي شو كان خير كود وحن إذا نفرنا إنه يصير شرف لسه القاعدين كا فرقة أي قابي لو استي أي أتقر كنتي هذا الكلام بدي وحن قوم هذا نقلنا أو ولكن كوسن ثنا دونا إسكاش تدا فرقة أو يصير شرف لي شيء كل أبال نو يكيري دوت دور دوسة وحن فرسما أنا ويرسلي دونا وسيدي من المال كنت تجري وأنا أمر كنت بكو قبنا وحالي تيجي نكلات عصتين إنا نروح كقبنا وحنو كسر ويد وأنا ما يرك عصمتة أدب الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيدنا محمد
مهدسنتين دمانتين انتي كغيب قادتي هدهي تهاي اسراكيش دولة دوسة هدهي تهاي اسراكيش ترافيقة هدهي تهاي قاعد الليلة هدهي تهاي اسكاشتلا وهوشا ان بدك قابتي يضنا كنتي يوتي سبدلك هو ادقية لكن سي ما كنت مالا كافاية ديس تبقى هاما سبدلك هي ادقية هاي بم وقفت ماشي وقفتر منه يعني الكاسة وحقوقة بنايا واحد يوضع جناس كيو نوراني إنه نقول نقانين لامدة وقف كيدة ساهية إنك هالك هاقل كباكي كردك أنا صدك صدك متفو بنينا يا واحد دانو أه إنه قارب باكي نسو يستاقو ويودلو لك سوا دا نقن عادفنا ميلا إنه كينا إنا جرينا وطري صدح متفو تشوسنا وكي بخاك لها وكاريونا صدق السوقا ونحو هيجا أو توان كايون أنا ولو نكايون لا يشن سوق توان عدا اللي هي إني بخار لي ده تاعي كنتي ما كان مجاهد إني أنا أول كفي ده ساه إن لا في ديو بعند هاي ما هو البا إن واحد لقي بدله بعند هاي ولا الكين جاد لي دوح ويديني إن أكن أتنا نرجع هاي دوم حتى مجاهد وسيف دوا لي كه يو عنب لكن سيمي كا يا أستاذ تاعي جي سوي هو لي بسمينا يا هدي الله كده روسته. حتى دي بعد الله سعته نقول ثلاث جلاد مقالة كوني بين مو دوين ككلج يالودا لقى قاو. الله سمي يو أفتى كونه. ودسمه جيم كنشقة دي وحيد. أي والله نمادن. واحد يكسي شيشان دو أنا معرضة دي. وإن شاء الله كي سوتش إحنا قلبات. كي هالكم بقى جنار ودمين دونا. كي روسيا دي بعد يكاره دونا يجونا. ويقولون أن قد دونا إن كنا يشمع هذا الله كديد كا وحنودين قيبين دونا وبهتوا الله قيبين يا توان فوستوين عنو على مدن وسليدي لو شو بيو وحوي ديجان كا وحيابها وحن وحكم إذا سليدة سليدة أصلا كي قطعة تلا بعتن سنة دوت إن أنا جيت كسر بحب على جيابة سليدي إن أنا تكو نو توان جدا إن حنودين دبنا دينا أنا نو ميلس بوجينو yaan wadnaa yaan gaadiid kale laga sii deynin hadii alla ka dhigo meel walba istaana iyo geesh walba waxaan dhigeynaa fuustooyi ay calaamadii dawladda hoosana ku qaybsan ay ku qoratay halkaasaa lagu wada shubaya halkan mas'uuliyiin waanu idinka dhisaynaa waxaan leeyahay istaanada ka haray istaanadii gaadiidka yaryar waxay noqon doontaa in hal milyan la ganaaxo gaariga lagu arko سوق ده دي سي سوق كذا كاب سنة كم ترولا بنا واحد نسين دونا أما إن أنا كبر حين جادي أنا سيدن وقدي ألكا استان كاس إن كبر حي جادي دم بكبر حي مايو جادي دم بوين تو مجاري بس توجا وقص ده كاب صدي كبر حي مايو كم ترولا سجى يقارن كبر حيو ما في لقبتنا وجناح ومليون ويه هي waxaan leeyahay aan isma qallo waxaan nahay dadkii aw doortay inay halkan idin ka shaqeeyaan waxa soo wadaa idinkaan idin sameeyneyna soo moogidin wadadan kuwa la mid ah tii labaad iyo tii airportka iyo tukasta boo idin sameeyneyna idinkuna inaad amarkayaga maqashaan oo u hogaansanaataan wixii magaalada aynu ku hagaajinno oo magaalada u dhexeyn tagaadiidka inta qof ee wax kugu hoonaysaa lii samayso ساعات يبرد بالغو وقلنا يا إن الجاري جبحة يومي وانت استانك هك بحه وقطع قاطه كدي بنو مجاله دجاله تنوح انتي بخاره وحوي علين لكن سا نكي كله جاد لي ذلك كان لي تينو جاري وانت سوق استانك يلا وان كل حكوا هنا يا من غنى يسوع جاري جو حوي يا هك عبد كبك على استي سطو ساعات يبرد بالغو فصح يا بخاره ده بعوض الصو ولا مر مكيب جاري بحه يا جاري بحه يا inuu ka soo qaadanaya magaalada dhan ee sayalay halkan baski uu soo gaaraya baski dooray inuu gaadiid ka haa baski waa ka soo gaaraya wayna iday baski uu soo fidayo baskina uu soo fidayo uu jiraa halkan qofkii u baxaya tahay wuxuu ku ibanaya halkan baska galbeed qofkii u baxayna halka baski uu gaaraya halka masalahaana istaanka iyo basaska iyo muxuu aha istuul saaran yihiin iyo iyaga waliba xarajaad inay istuul saaran yihiin oo saddexdiiba waa isku meel xaggan kalena baskii uu gaaraya
وانتهينا وضع كلمة نوامده من نينتانا يدعو سيسا الحمبوت أمبتا كلاه قلبيت كحكتية سميسان أيو سمينا يا قلبيت كان أي مكان واما كسينينا وفيدان وهالكا بقولي كتوك أيقاران استانا دا بويدها يغنى كونا ياشان وقوها غنى مقالة جيتك بقولي كتوك يدحتقين محوها هالكان قعانتا يو وحاوي قاديد كي مقالة ويني نفسيا مقالة دينا يسكو سعود كيو فرناتا ما أنت واحد كوف ونانا ينتي بخاها يا كسو جوتين هرتي دي قاريقة بحيا سيه هو فزد بوتين يا ايو عرابتي وصوى لقابنا يا لكسا ما كماشي وضوى لحيوان ما صعونا يسو ساسا نكورا شغيننا سولياشي نينا وحلايدين لسيا سيه هو لقصها فضان لي وحيان تطلعش كدوه في جاري قولي لقا عدد كان سينا يا قولي اذ كان عدد قولي اذ كان عدد ويد كان دوي ما نسا ادكو هاري سال كاسونا اقبلينا مجرتو waan ma yaab ku ma waadana inta inta calaamada ku dhumanay iyo inta tooxa ku dhumanay labadaba waan ognahay taa waxa isticmaal qofka kala wada hadlo way noqon tahayna salaam aleekum.